ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة، قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك، قال إني أعلم ما لا تعلمون. وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم. درود شریف ہک دفعہ پڑھیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم دوستو، بزرگو، بھراوو، قرآن پاک دیاں چند آیات میں تہاݙے سامݨے تلاوت کیتم۔ سورت بقرہ، سپارہ الف لام میم، پہلا سپارہ ہے۔ اصل دے اندر دا اے پورا رکوع ہے۔ ایں رکوع دے اندر اللہ تبارک و تعالی انسانیں کوں پیدا کرݨ دی حکمت ݙسیندے پن۔ اللہ تبارک و تعالی آہدن کہ میں انسانیں کوں کیوں پیدا کیتم، کیا وجہ ہے؟ حضرت آدم علیہ الصلوۃ والسلام جنت دے وچوں ٻاہر دنیا دے اتے تشریف گھن آئن، او واقعہ مکمل بیان کیتا ڳئے۔ دعا کرو اللہ تعالی حق سچ آکھݨ دی توفیق عطا فرماوے۔ پہلے میں ترجمہ اور مختصر مفہوم عرض کرینداں۔ وَإِذْ قَالَ رَبُّكَ، جیڑھے ویلے آکھیوس تہاݙا رب، لِلْمَلَائِكَةِ، فرشتیں کوں۔ انسانیں کنوں فرشتے پہلے دی مخلوق ہن۔ اللہ تبارک و تعالی فرشتیں کوں آکھیوس کیا، إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، کہ میں زمین دے اتے اپݨا نائب بݨاوݨ چاہنا۔ قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ۔ فرشتے اللہ تبارک و تعالی دے سامݨے عرض کیتونے کہ اللہ سئیاں، توں ایہو سویں مخلوق کوں پیدا کریندا پئیں جیڑھا زمین دے اتے فساد مچیسن، جنگاں کریسن، ہک ݙوجھے دا خون وہیسن، شرارتاں کریسن۔ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ۔ اللہ سئیاں، اساں تیݙی پاکیزگی، تیݙی تعریف بیان کرݨ واسطے کافی ہیسے۔ انسانیں کوں جو توں پیدا کریندا پئیں، انسان وی آسن، اگر تیݙی عبادت کریسن تاں نال خون ریزی وی کریسن، جنگاں کریسن، زمین کوں گناہیں دے نال کالا کریسن۔ فرشتیں دے اندر گناہ دا مادہ کینی۔ فرشتہ گناہ نہیں کر سڳدا، انہیں اندر اے مادہ ہی کینی، اللہ تبارک و تعالیٰ رکھیا ہی کینسی۔ انہیں اندر خیر ہی خیر ہے، شر انہیں اندر ہے ہی کینا۔ اور انسان دے اندر اللہ تبارک و تعالیٰ خیر کوں وی رکھیس، شر کوں وی رکھیس۔ اصل امتحان انسان دا ہے۔ ہک ایسی چیز جنہیں اندر شر ہووے ہی نہ، او تاں ہمیشہ خیر والے کم کریسے۔ اور او ایں چیز دے اتے فخر کرے کہ میں کݙہیں گناہ کینی کیتا، انہیں کم عقلی ہے۔ بھئی تیݙے اندر تاں گناہ والی صفت ہی کینی۔ ہاں، انسان دے اندر گناہ والی صفت وی موجود ہے، خیر عبادت والی صفت وی موجود ہے۔ ہݨ اگر انسان اپݨی ساری زندگی اللہ دی رضا دے مطابق گزار ونڄے، گناہ نہ کرے، اور او ایں چیز تے فخر کرے، اوکوں فخر چھکدے۔ فرشتے آکھے نے کہ اللہ سئیاں، انسانیں کوں پیدا نہ کر، اساں تیݙی تقدیس، پاکیزگی اور تیݙی عبادت واسطے کافی ہیسے۔ اللہ تبارک و تعالیٰ انہیں کوں جواب ݙتے نے، قال انی اعلم ما لا تعلمون، میں او چیزاں ڄاݨدا جنہاں تساں نہیں وے ڄاݨدے۔ انسان دے اندر ایسی خوبیاں موجود ہن جنہاں تہاݙے اندر کینی۔ وعلم آدم الاسماء کلها ثم عرضهم علی الملائکۃ۔ اللہ تبارک و تعالیٰ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں اے جتنا چیزاں دنیا دے اندر موجود ہن، انہیں دے ناں سکھا ݙتو نے۔ بھئی اے درخت ہے، اے مسجد ہے، اے دیوار ہے، اے کمرہ ہے، اے آسمان ہے، ہر چیز دے ناں موجود ہن۔ اے جگ ہے، اے گلاس ہے، اے دیگڑی ہے، اے چمچہ ہے، ہر چیز دے ناں ہن۔ اللہ تبارک و تعالیٰ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں ایں کائنات دے اندر جتنا چیزاں موجود ہن، ساریاں دے ناں ݙسا ݙتو نے، جبکہ فرشتے انہیں چیزیں کوں کینا ڄاݨدے ہن۔ ثم عرضهم علی الملائکۃ، ول اللہ تبارک و تعالیٰ فرشتیں کنوں سوال کیتے نے، بھئی ایں چیز دا ناں کیا ہے، ایں چیز دا ناں کیا ہے، فلاں چیز دا ناں کیا ہے؟ فرشتیں دی اڳوں چپ آئی۔ فرشتے انہیں چیزیں دے ناں کوں کینا ڄاݨدے ہن۔ فقال انبئونی باسماء ہؤلاء، اللہ تبارک و تعالیٰ پچھے نے کہ میکوں انہیں چیزیں دے ناں ݙسو، ان کنتم صادقین، اگر تساں سچے وے۔ تساں جو آہدے وے کہ انسانیں کوں پیدا کرݨ دی ضرورت کینی، او زمین دے اتے آسن، جنگ کریسن، خون وہیسن، اساں تیݙی پاکیزگی، تیݙی تعریف، تیݙی عبادت واسطے کافی ہیسے۔ اگر تساں ہیں ڳالھ دے اتے سچے ہیوے تاں میکوں انہیں انہیں چیزیں دے ناں ݙسو۔ فرشتے کیا آکھے نے؟ قالوا سبحانک لا علم لنا۔ اللہ سئیاں، توں ہر قسم دے عیب کنوں پاک ہیں، توں تعریف دے لائق ہیں، لا علم لنا، ساکوں انہیں چیزیں دے ناں نہیں آمدے۔ الا ما علمتنا، مگر او چند چیزاں جنہیں دے ناں توں ساکوں سکھا کھڑے، او تاں آمدن، باقی ہر چیز کوں اساں نسے ڄاݨدے۔ انک انت العلیم الحکیم، بے شک توں ڄاݨݨ والا ہیں اور توں حکمت والا ہیں۔ سمجھ آئی؟ اللہ تبارک و تعالیٰ فرشتیں کنوں مشورہ کیتے نا۔ اے مشورہ جیڑھا ہے نا، حضور علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تعالیٰ حکم ݙتے نے کہ دنیا دے اندر کوئی کم وی ہووے، تساں اپݨے صحابہ نال ضرور مشورہ کرائے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کوئی کم وی کرے نا، مشورہ ضرور کریندے ہن۔ اللہ تبارک و تعالیٰ تاں ساری کائنات دا رب ہے، ساری کائنات دا خالق ہے، ہر چیز کوں ڄاݨݨ والا ہے۔ اول آخر ظاہر باطن ہر چیز دا انہیں کول علم موجود ہے۔ ساݙے دل دے اندر جو خیال ہن، اللہ انہیں کوں ڄاݨدے، اساں زبان تے کینسے گھندے، ول وی اللہ ڄاݨدے۔ حتیٰ کہ اللہ تاں اتنا ڄاݨدے کہ اے بندہ اڳوں دے انہیں دل دے اندر کیا خیال آمسن۔ اللہ تبارک و تعالیٰ فرشتیں کنوں جو مشورہ گھندے ٻیٹھن، کیا ضرورت ہے؟ تساں ساکوں سمجھاوݨ چاہندن، میاں دنیا دے اندر تساں کوئی قسم دا کوئی چھوٹا کم کرو، وݙا کم کرو، مشورہ ضرور کیتا کرو۔ مشورے دے اندر خیر ہے۔ اے تہاکوں میکوں سبق ݙیوݨ واسطے اللہ تبارک و تعالیٰ پچھن۔ فرشتے آکھے نے، اللہ سئیاں انسانیں کوں پیدا نہ کر، اے دنیا دے اتے کیا کریسن؟ فساد کریسن، جنگاں کریسن۔ اللہ تبارک و تعالیٰ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں تمام چیزیں دے ناں ݙسائے نے، فرشتیں کوں کائنی ݙسایا۔ ولا حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں فرشتیں دے سامݨے گھن آئے۔ فرشتیں کنے پچھن، ساکوں انہیں چیزیں دے ناں ݙسو۔ فرشتے، لا علم لنا، ساکوں ایں چیز دا پتہ کائنی۔ حضرت آدم علیہ السلام کوں پچھے نے، قال یا آدم انبئهم باسمائهم، اے آدم، میکوں توں انہیں چیزیں دے ناں ݙسا۔ فرشتے وی سامݨے موجود ہن، حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام وی آئے کھڑن۔ فلما انبأهم باسمائهم، حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام ہر چیز دے ناں ݙسا ݙتے نے۔ اصل اچ اللہ تعالیٰ فرشتیں دے سامݨے انسان دی فضیلت کوں بیان کرݨا چاہندے ہیں کہ فرشتو، تساں انسانیں دے مقابلے وچ کمی ہیوے، انسانیں دی عزت زیادہ ہے تساں کنے۔ قال الم اقل لکم انی اعلم غیب السماوات والارض واعلم ما تبدون وما کنتم تکتمون۔ جیڑھے ویلے حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام تمام چیزیں دے ناں ݙسا گھدے نے، اللہ تبارک و تعالیٰ فرشتیں نال مخاطب تھن، آکھے نے کہ میں نہ تہاکوں آکھیا ہم، جیڑھے چیزیں کوں میں ڄاݨدا تساں کائنی وے ڄاݨدے۔ میݙے کول علم غیب وی موجود ہے، آسمان زمینیں دا علم وی میݙے کول موجود ہے، اور میں ڄاݨدا کہ کیڑھی چیز تہاݙے واسطے بہتر ہے۔ پہلی ڳالھ تاں اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ زمین دے اتے انسان کوں اپݨا نائب مقرر کیتے نے۔ ٻئی کہیں مخلوق کوں اپݨا نائب نہیں بݨایا۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے سارے احکامات انسانیں کوں ݙتے نے۔ اور انسانیں کوں حکم ݙتے نے کہ تساں زمین تے ونڄو، ونڄ تے میݙے سارے احکامات لاگو کرو، میݙی عبادت کرو، میں جیڑھے احکامات ݙتے انہیں اتے عمل کرو۔ اور اللہ تبارک و تعالیٰ انسان کوں پوری کائنات دا سردار بݨائے نے۔ ساری مخلوق دی شان گھٹ ہے، انسان دی شان ودھ ہے۔ قرآن دی آیت، انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنہا واشفقن منہا وحملہا الانسان۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے احکامات، دین دا علم صرف تہاکوں میکوں حوالے کائنی کیتا، اللہ تبارک و تعالیٰ آسمان دے حوالے کیتے نے۔ آسمان آکھیس، میݙے اندر جرات کائنی، ایں علم کوں میں برداشت نہیں کر سڳدا۔ اللہ زمین دے حوالے کیتس، حتیٰ کہ کائنات دی ہر ہر چیز دے حوالے کیتس۔ ساری کائنات آکھے ساݙا کم کائنی، انسان قبول کر گھدس۔ اور ݙوجھی چیز، اللہ تبارک و تعالیٰ انسان کوں جو پیدا کیتس، جاہل پیدا کائنی کیتا، عالم پیدا کیتس۔ فرشتے موجود ہن، ہزاریں سالیں کنوں، لکھیں سالیں کنوں اللہ دی عبادت کریندے کھڑن۔ اللہ تعالیٰ جو پچھس، میکوں انہیں چیزیں دے ناں ݙسو، لا علم لنا، اساکوں انہیں چیزیں دا پتہ کائنی۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تبارک و تعالیٰ علم دی دولت عطا کیتس۔ فرمایا کہ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے دنیا تے آئے، انہیں کوں دین دا علم وی موجود ہے، دنیا دا علم وی موجود ہے۔ کھیتی باڑی کیویں کرݨی ہے، درخت کیویں وہاوݨن، دنیا دا نظام کیویں چلاوݨا ہے، اور او کیڑھے کیڑھے کم ہن جنہاں نال اللہ دی رضا ساکوں ملسے۔ اللہ تعالیٰ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں تمام چیزیں دا علم عطا کیتس۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے پیدا تھی ڳئن، فرشتیں دے سامݨے سوال کیتا ڳیا۔ حضرت آدم علیہ السلام تمام چیزیں دے ناں ݙسائی کھڑن۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تبارک و تعالیٰ جنت دے اندر بھیڄ ݙتو نے۔ حالی تک اے دنیا دا نظام کائنا بݨیا، اے زمین کائنا ہئی، آسمان کائنا ہا، اے سورج، ستارے، درخت، کجھ چیز کائنا ہئی۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تبارک و تعالیٰ جنت دے اندر بھیڄو نے۔ فرمایا، فلا تقربا هذه الشجرة، اے آدم، اے ہک درخت کھڑے جنت دے اندر، ہیندے قریب نہ ونڄیں، باقی جو تیرا دل کرے مرضی کر، اے ہک درخت کھڑے، ہیندے قریب نہ ونڄیں۔ ولا تقربا هذه الشجرة فتکونا من الظالمین۔ فرمایا، ورنہ توں نا انصاف لوگوں وچوں تھی ویسیں۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام جنت دے اندر موجود ہن۔ حضرت حوا کوں اللہ تبارک و تعالیٰ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دی کھٻی پسلی وچوں پیدا کیتو نے۔ علماء آہدن، عورت دا عقل ناقص ہے، مرد دا عقل کامل ہے، مرد مکمل سمجھدار ہے، عورت دا عقل ناقص ہے، مکمل سمجھدار کائنی۔ فرمایا کہ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دی کھٻی پسلی وچوں پیدا کیتی ڳئی عورت۔ کھٻی پسلی پتہ ہے ٹیڑھی ہوندی ہے، اے عورت دا عقل وی ٹیڑھا ہوندا ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام صحابہ کوں سمجھیندے ٻیٹھن، میاں، عورتیں کوں دین دے احکامات ݙسو، انہیں کوں ترغیب ݙیوو دین دے اتے چلݨ دی، کہ نماز دی پابندی کرن۔ آہستہ آہستہ عورت صحیح تھی ویسے۔ فرمایا کہ جیویں پسلی ٹیڑھی ہوندی ہے، اگر پسلی کوں تساں چاہو کہ بالکل سدھی تھی ونڄے، سدھی کائنا تھیسے، ترٹ پوسے۔ فرمایا کہ عورت کوں سمجھاؤ، آہستہ آہستہ سمجھاؤ۔ اگر تساں چاہو کہ ساݙیاں عورتاں گھر دیاں فی الفور، فوری طور تے بالکل سدھیاں تھی ونڄن، ترٹ پوسن، سدھیاں کائنا تھیسن۔ عورت دا عقل ناقص ہے۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام جنت دے اندر رہندے پن۔ جیڑھے ویلے حضرت آدم علیہ السلام کوں اللہ تعالیٰ پیدا کیتے سی، سب کنے پہلے تمام فرشتیں کوں حکم ݙتے سی کہ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں سجدہ کرو۔ تمام فرشتیں کوں اللہ تعالیٰ حکم ݙتے سی کہ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں سجدہ کرو۔ تمام فرشتے سجدہ کیتے نے، الا ابلیس، شیطان اکڑیج ڳئے۔ شیطان آکھے، میں سجدہ نمی کریندا۔ ابیٰ واستکبر وکان من الکافرین، شیطان انکار کر ݙتے سجدے دا تے تکبر کیتے تے کافریں وچوں تھی ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندن، اللہ تبارک و تعالیٰ سب کجھ ڄاݨݨ دے باوجود ول شیطان کنوں سوال کیتے نے، ما منعک ان تسجد اذ امرتک، کیڑھی چیز تیکوں روکی کھڑی ہے؟ تیݙا رب تیکوں سجدہ کرݨ دا حکم ݙیندا پئے، توں آہدی میں نمی کریندا۔ شیطان آہدے، خلقتنی من نار و خلقتہ من طین، میں بھا دے وچوں پیدا تھیا کھڑاں تے انسان مٹی دے وچوں پیدا تھیا کھڑے۔ بھا کوں ٻالو اتوں دے ابھردی ہے، مٹی کوں جتنا اتوں دے گھن ونڄو ولا تلے امدی ہے۔ شیطان اللہ تبارک و تعالیٰ دے حکم دی نافرمانی وی کیتی کھڑے، ولا اپݨے کفر دے دلیلاں پیش کھڑا کریندے۔ اپݨے کفر دے دلیلاں پیش کھڑا کریندے کہ میں افضل ہاں ایں واسطے کہ میں بھا وچوں پیدا تھیا کھڑاں۔ اور حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام نعوذ باللہ میں کنے گھٹ درجے دن۔ اللہ تبارک و تعالیٰ ابلیس کوں، شیطان کوں اپݨی دربار دے وچوں مردود قرار ݙے ݙتا۔ پتہ ہے، کتاب دے اندر لکھیا ہویا ہے، شیطان تمام فرشتیں کنوں اللہ تبارک و تعالیٰ دی زیادہ عبادت کریندا ہا۔ اور اللہ تبارک و تعالیٰ دا جیڑھا ہیکوں قرب ہا، ٻیا کہیں کوں کائنا ہا۔ ہک کتاب دے اندر روایت ملدی ہے کہ شیطان اللہ تبارک و تعالیٰ دی 7 لکھ سال عبادت کیتس۔ 7 لکھ سال عبادت کیتس اللہ تبارک و تعالیٰ دی۔ تکبر دے وچ آ تے اپݨی 7 لکھ سال دی عبادت کوں ضائع کر ݙتس۔ اللہ تبارک و تعالیٰ دے حکم دی نافرمانی کیتس۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے، وَإِنَّ عَلَيْكَ لَعْنَتِي إِلَىٰ يَوْمِ الدِّينِ، شیطان تیکوں قیامت دے ݙینہہ تک میݙی پھٹکار ملسے۔ قیامت دے ݙینہہ تک تیݙے اتے میݙی لعنت وسے۔ شیطان اللہ تبارک و تعالیٰ کنے مہلت منگیس، اللہ سئیاں، میں تیݙا آکھیا کائنی منیا، میݙی 7 لکھ سال دی عبادت ڳئی۔ ہݨ میں تیں کنے ہک مہلت منگداں، اللہ سئیاں میکوں قیامت دے ݙینہہ تک زندگی ݙے۔ میکوں جلدی ماریں نہ، میکوں قیامت دے ݙینہہ تک لمبی زندگی ݙے۔ اللہ تبارک و تعالیٰ پچھے نے، لمبی زندگی جو تیکوں ݙیواں کیا کریسیں؟ آکھے کہ میں حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دی وجہ کنوں تیݙی دربار دے وچوں نکالیا ڳیاں۔ اور حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام انسان ہن۔ فرمایا کہ میں قیامت دے ݙینہہ تک انسان دے پچھوں لڳا رہساں۔ ہر وقت انہیں دے دل دے اندر گناہ سٹیساں اور گناہ والے معاملے کوں خوبصورت کر تے ݙکھیساں۔ اور میں کوشش کریساں انسانیں کوں کافر کرݨ دی، جیڑھے لوگ کافر ہن انہیں کوں کفر تے پکا رہݨ دی۔ اللہ تبارک و تعالیٰ فرمینے، تیکوں مہلت ہے، توں جتنا کوشش کرینی کر گھن۔ اللہ تبارک و تعالیٰ قسم چاتے نے، فرمینے، میکوں میری عزت اور میرے جاہ و جلال دی قسم، توں جتنا انسانیں کنوں گناہ کرویسیں، جیڑھے ویلے انسان دے گناہ اگرچہ آسمان و زمین دے خلا دے وچ رکھے ونڄن، سارا آسمان زمین دا خلا بھر ونڄے، اتنا انسان دے گناہ موجود ہن، لیکن سچے دل دے نال اگر انسان آ تے میری دربار دے وچ رو تے میں کنے توبہ منگے، میں انہیں سارے گناہ معاف کر ݙیساں۔ شیطان ہنے ݙینہہ دا تہاݙا ساݙا دشمن ہے۔ قرآن آہدے، انہ لکم عدو مبین، انسانو خبردار تھی ونڄو، تہاݙا واضح اور کھلم کھلا دشمن شیطان ہے۔ جیڑھا تہاکوں قتل کرݨ دی دھمکی ݙیوے، تہاݙا اصل وچ او دشمن کائنی۔ جیڑھا تہاݙی زمین کھس گھنے، اصل وچ تہاݙا او دشمن کائنی۔ فرمایا، اے دنیا دے اندر تہاݙے ٻالیں کوں کوئی قتل کر ݙیوے، جو کر ݙیوے، فرمایا، حقیقت دے اندر دشمن او ہے جیڑھا ایمان دا دشمن ہے۔ دنیا دا نقصان تھی ویسے، اساں چند ݙینہہ روسوں، برداشت کر ویسوں، لیکن جیڑھے ویلے ایمان ختم تھی ونڄے، فرمایا کہ ول اے بندہ ہمیشہ ہمیشہ دا جہنم دے اندر داخل تھی ویسے۔ اور یاد رکھو، شیطان تہاکوں ساکوں جتنا وار کریندے، ساکوں نماز نہ پڑھݨ ݙیوے، ساکوں چوری دی دعوت ݙیوے، کہیں دے گلے کرݨ دی ترغیب ݙیوے، ساݙے خیال امدن دل دے اندر۔ اصل انسان دا جیڑھا مین وار ہے، او ایمان دے اتے ہے۔ انسان چاہنے کہ کہیں طریقے نال میں انہاں ایمان ختم کر ݙیواں۔ اور علماء لکھے نے، اے غیبت کرݨا، نماز نہ پڑھݨا، چغل خوری کرݨا، جھوٹ ٻولݨا، سود کھاوݨا، اے جتنا گناہ ہن، علماء لکھے نے کتابیں دے اندر، فرمایا کہ ہنیں گناہیں دی نحوست دی وجہ کنے ہو سڳدے کہ شاید آخر ویلے ایں بندے کوں کلمہ نصیب نہ تھیوے اور خاتمہ کفر تے تھی ونڄے۔ اے گناہیں دی نحوست موجود ہے۔ اے گناہیں دی نحوست ہے۔ کوئی شخص ایں نہ آکھے کہ میں جو ہݨ مسلمان ہاں، گناہ جتنا وی کراں، فرمایا کہ ہنیں گناہیں دی نحوست دی وجہ کنوں شیطان موت دے ویلے آسے، اوکوں ایمان کنے بدلا گھنسے۔ اور جیڑھا بندہ جتنا نیکی اختیار کرے، نماز پڑھدا کھڑے، روزہ رکھیندا کھڑے، اچھے کم کریندا کھڑے، گناہ کنے رکیا کھڑے، فرمایا کہ ہنیں نیک اعمال دی برکت دے نال جیڑھے ویلے موت the time آسے، اللہ تعالیٰ انہاں خاتمہ ایمان تے کریسے، کلمہ نصیب تھیسے۔ اے گناہیں دی نحوست ہے، نیکیں دی برکت موجود ہے۔ اللہ تبارک و تعالیٰ آپ کوں چنڳے کم کرݨ دی توفیق عطا فرماوے، موت کنے پہلے موت دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام بنی اسرائیل دی قوم دا ہک واقعہ لکھے نے، فرمایا کہ ڳالھ تہاکوں تھیندی پئی ہے کہ ساݙے کول ڈائریکٹ شیطان ساکوں کفر دی دعوت کائنا ݙیسے۔ شیطان آوے ساݙے دل دے اندر کفر دے خیالات سٹے، کوئی نہ۔ جیڑھا بندہ مومن ہے نا، جیڑھا بندہ جتنا نیک ہے، اوکوں آہستہ آہستہ، آہستہ آہستہ کنٹرول کر تے ہک ݙینہہ کفر تے گھن ونڄݨ چاہندے۔ بنی اسرائیل دا ہک عبادت گزار ہے، کئی سو سال اللہ دی عبادت کیتی کھڑے۔ ݙو بھرا رہندن ہوں علاقے دے، کماوݨ واسطے ونڄݨ چاہندن۔ انہیں دی ہک ہمشیرہ ہے، ہک بھیݨ ہے انہیں دی۔ شیطان امدے انہیں بھراویں دے دل خیال سٹیندے کہ تساں کماوݨ واسطے ویندے پئے وے، تساں اپݨی بھیݨ کوں فلاں اللہ والا جیڑھا بڑے عبادت گزار ہے، انہیں گھر پہنچا ݙیوو۔ تساں جیڑھے ویلے آسو، او تاں اتنا اللہ دا ولی ہے، تہاݙی بھیݨ ہر قسم دی خیانت کنے محفوظ ہوسے، واپس گھن گھنائے۔ ݙوہیں بھرا راضی تھی ویندن، بھیݨ کوں گھن ویندن، عبادت گزار دے گھر پچیندن۔ اوکوں آہدن، اساں کماوݨ کیتے ویندے پئے سے۔ او اللہ والا ݙینہہ رات اللہ دی عبادت دے اندر مشغول ہے، اوکوں دنیا دا کوئی ہوش کینی، اتنا نیک ہے۔ فرمایا، او عورت کوں گھر پچیندن، ݙوہیں بھرا کماوݨ واسطے چلے ویندن۔ اللہ والا موجود ہے، او انہیں دی بھیݨ وی موجود ہے۔ انہاں ہک اللہ والے دا اپݨا عبادت خانہ موجود ہے، سارا ݙینہہ رات او کمرے دے اندر ہے، ٻاہروں نہیں نکلدا۔ شیطان آمدے اللہ والے دے کول۔ ہک انسان دی ٻچی ہے، گھر دے اندر موجود ہے، تیݙی کہیں قسم دی نیکی ہے، بڑا توں نیک بݨیا پئی، توں انسان دا حال نہیں وی گھندا، او مرے، بکھی ہے، تریہی ہے، پتہ نہیں اوکوں کہیں شے دی ضرورت ہے یا کائنی، توں ݙینہہ رات عبادت دے اندر مشغول ہے۔ شیطان خیال سٹیندے انہیں دل دے اندر۔ او بندہ سوچیندے، آہدے ڳالھ تاں ٹھیک ہے۔ آہستہ آہستہ ہک ٻئے دے نال انہیں دا تعلق بݨویندے شیطان۔ ول او ویندے، اللہ والا پچھدے عورت کنے کہیں قسم دی کوئی تکلیف پریشانی، او آہدے میکوں کہیں قسم دی کوئی تکلیف پریشانی کائنی۔ ول آہستہ آہستہ پچھدے، شیطان انہیں دل دے اندر خیال سٹیندے۔ او گھر دے اندر موجود ہے، او تیݙی روٹی وی پکاوے، اپݨی وی پکاوے، توں کھادا سنگ اتھائیں کر۔ او آہدے ڳالھ تاں ٹھیک ہے۔ مقصد اے ہے کہ شیطان ڈرک کہیں کوں فوراً کفر دی طرف نہیں گھن ویندا، آہستہ آہستہ۔ ساکوں انسانیں کوں سمجھ نہیں لڳدی، شیطان بڑا چال باز ہے۔ ساری دنیا دے چکر ہک پاسے، شیطان سب توں وݙا چکر باز ہے۔ آہستہ آہستہ او روٹی پکیندی ہے، ول اتھائیں کھاندے، ول کجھ ݙینہہ دے بعد شیطان آہدے، اتھائیں ونڄ تے روٹی کھادا کر، ہوں کنے طبیعت صحت حالی پچھ گھدا کر، ول او اتھائیں اللہ والا ونڄ تے روٹی کھاوݨ شروع تھی ویندے۔ آہستہ آہستہ چلدیں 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 اوں اللہ والے کنوں زنا تھی ویندے، اوں عورت دے نال۔ اور زنا دی وجہ کنے عورت دے پیٹ دے اندر حمل ٹھہر ویندے، حتیٰ کہ ٻچہ پیدا تھی ویندے۔ شیطان آمدے، انہیں دل دے اندر خیال سٹیندے کہ تیں کنے زنا تھی ڳئے، ول زنا دے بدلے وچ ٻال پیدا تھی ڳئے، ہݨ انہیں بھرا آوݨ والے ہوسن، توں ایں ٻال کوں قتل کر سٹ۔ ایں ٻال کوں قتل کر سٹ، انہیں کوں آکھیں کہ یعنی کہ جیویں کنواری ہئی اونویں ہے پئی۔ او اللہ والا ٻال، اللہ والا کتھوں رہیا جیڑھے اتنا وݙے گناہ کر گھدوسی، شیطان دے چکر اچ آ تے ٻال کوں قتل کریندے، صحن دے اندر، گھر دے صحن دے اندر کھڈا مار تے پور سٹیندے۔ ولا او شیطان آمدے، انہیں دل خیال سٹیندے، آہدے عورت جیڑھی ہے نا وݙی کمزور تھیندی ہے، جتنا تھی ونڄے اولاد دا پیار عورت نہیں بھل سڳدی۔ جیڑھے ویلے انہیں بھرا آسن نا، او اپݨے بھراویں کوں ضرور ݙسیسے، اپݨے بھراویں کوں ضرور ݙسیسے کہ ایویں ایویں میرے نال غلطی کیتس، ولا ٻال پیدا تھئے، ولا ٻال کوں قتل کر سٹیسی۔ ہݨ انہاں ایہو ہکو حل ہے کہ توں ایں عورت کوں قتل کر سٹ۔ اور او اوں عورت کوں قتل کر ݙیندے۔ عورت کوں قتل کر تے گھر دے اندر کھڈا مار تے اوکوں وی ہوں ٻال دے نال پور سٹیندے۔ کجھ ݙینہہ گزردن، بھرا واپس آندن۔ ول انہیں دے ذہن وچ تاں اوہو اللہ والا بزرگ موجود ہے۔ آہدے اپݨی بھیݨ دے ناں پچھدن۔ ولا او کوڑ مریندے۔ آہدے کہ تہاݙی بھیݨ بیمار تھئی ہے، ولا ایویں مر ڳئی ہے۔ شیطان وݙا ظالم ہے۔ ایݙوں اللہ والا ہا، اوکوں آہستہ آہستہ عبادت ختم، ہر چیز ختم، عورت دے نال پیار، ول زنا تھی ڳیا، ولا ٻال تھی ڳیا، ول ٻال دا قتل تھی ڳیا، ول عورت دا قتل تھی ڳیا۔ اتنا بلندیاں دے اوکوں ذلیل کیتس۔ ولا بھرا جیڑھے ویلے سوال کریندن، او آہدے کہ تہاݙی بھیݨ بیمار تھئی ہے تے مر ڳئی ہے۔ بھراویں کوں اعتماد آ ویندے کہ اے بندہ کوڑ نہیں مار سڳدا، انہیں کوں ساری حقیقت کہانی دا پتہ کائنی۔ ولا رات تاں سمدن، شیطان انہیں کوں خواب وچ آ ویندے۔ آہدے تہاکوں پتہ کائنی، اے تاں تہاݙی بھیݨ دے نال زنا کیتے سی، ٻال پیدا تھئے، اوکوں قتل کیتے، تہاݙی بھیݨ کوں قتل کیتے، اوکوں صحن دے اندر دفن کیتی کھڑے۔ ݙو بھرا ہن، ݙوہیں کوں خواب وچ آمدی ہے ڳالھ۔ ݙوہیں بھرا جاڳدن، ہک ٻئے کوں ݙسین، او آہدے میں وی ایہو خواب ݙٹھم، او ٻیا آہدے میں وی ایہو خواب ݙٹھم۔ ولا ہک ٻئے کوں آہدن، اپݨا خواب غلط تھی سڳدے، او اللہ والا غلط نہیں تھی سڳدا، او صحیح آکھیا ہوسس۔ مسلسل ترے راتی انہیں کوں خواب آندا رہ ڳئے، شیطان اݙی پڄ ویندا۔ ڳالھ اے کرنا پیاں کہ اصل شیطان دا مین وار ایمان دے اتے ہے۔ آہستہ آہستہ بندے کوں تلے کریندے، آہستہ آہستہ۔ بندہ نماز پڑھدے نا، نفلی پڑھدے، ولا لمبی لمبی دعا منگدے، او آہدے یار چھوڑ ݙے، نفلی خیر ہے، فرض تے سنتاں پڑھ گھدا کر، کوئی مسئلہ کائنی، اللہ سئیں معاف کر ݙیسے۔ ول نفلی چھٹ ویندن، ول ایویں آہستہ آہستہ ول سنتاں چھٹ ویندن، ول فرض کنے بندہ پچھوں تے ڳیا۔ ہیں؟ ایویں آہستہ آہستہ، آہستہ آہستہ ساݙے مسلماناں دی حالت جوں جوں تلوں تے ویندی پئی ہے۔ اے شیطان ساݙا دشمن ہے۔ اور یاد رکھو، کن کھول تے ڳالھ سݨ گھنو، میں تہاݙا بھرا ہاں، اللہ تعالیٰ میکوں معاف کرے، تہاکوں معاف کرے۔ شیطان دا اصل وار ایمان دے اتے ہے۔ اے تہاکوں ساکوں نماز نہیں پڑھݨ ݙیندا، غیبتاں کرویندے، سود کھویندے، چوریاں کرویندے، شراباں پلویندے، زنا کرویندے۔ مقصد پتہ ہے کیا ہے؟ اے موت دے ویلے ساݙے ایمان دا دشمن ہے۔ اے گناہ دی نحوست دی وجہ کنے جیڑھے ویلے موت the time ہووے، منہ وچوں کلمہ جاری کائنی تھیندا۔ اللہ تعالیٰ آپ کوں سنبھلݨ دی توفیق عطا فرماوے۔ جیڑھے ویلے ترے ݙینہہ لگاتار شیطان خواب وچ آئے، بھرا ہک ٻئے نال مشورہ کرن، اے کوڑی ڳالھ نہیں تھی سڳدی۔ یار، ہک دفعہ خواب آوے ہا، ݙو دفعہ آوے ہا، ترے راتی مستقل ایہو خواب آندا کھڑے۔ اللہ والے کول پڄ ویندن، او ہوں بندے کول پڄ ویندن۔ ایویں ایویں ساکوں خواب آندا کھڑے۔ ہک حدیث ہے، فرمایا کہ اگر کوئی بندہ، حضور علیہ السلام دی حدیث ہے، فرمایا کہ کوئی بندہ نیکی کرے، نیکی کوں وی نہیں چھپا سڳدا، گناہ کرے، گناہ کوں وی نہیں چھپا سڳدا۔ ہک ݙینہہ نہ ہک ݙینہہ گناہ ضرور ظاہر تھیندا رہندے۔ آہدن نا کھاندا چور پکڑیندا رہندے۔ اے مشہور ہے اپݨے ڄٹیں کول ایہا ڳالھ کہ کھاندا چور پکڑیندا رہندے۔ جیڑھا بندہ گناہ کرے نا کہیں کنے لک لک تے، ہک ݙینہہ ظاہر ضرور تھیسے، اے ڳالھ یاد رکھو۔ بندہ وقتی سنبھل ونڄے، توبہ کر گھنے، اللہ تعالیٰ کنے معافی منگ گھنے۔ اگر گناہ دا تعلق صرف اللہ دے نال ہے، ول توبہ کر گھنو، اللہ معاف کر ݙیسی۔ اگر اساں کہیں مخلوق دا حق کھادی کھڑے سے، ول توبہ وی کروں، نال مخلوق دا حق واپس ہی کروں۔ بندہ اقرار کر گھندے، آہدے ایویں ایویں ڳالھ ٹھیک ہے، تہاݙا خواب سچا ہے، ایویں تہاݙی بھیݨ ہئی، میݙے نال ایویں خیالات آندے رہ ڳئے، میں کنے زنا تھئے، ٻال قتل تھئے، تہاݙی ہمشیرہ قتل تھئی ہے، ساری ڳالھ ٹھیک ہے۔ او بندہ ویندے سرکاری محکمے دے اندر، اوکوں گرفتار کر ویندن اللہ والے کوں، پھانسی the order تھی ویندے۔ جتنا گناہگار ہے، جتنا گناہگار ہے، ایمان تاں حالی وی موجود ہے نا، ایمان موجود ہے۔ فرمایا کہ جیندے دل دے اندر ایمان موجود ہے، او کنے جتنا گناہ وی تھی ونڄن، ہک نہ ہک ݙینہہ جنت ضرور داخل تھیسے۔ ہک حدیث پاک دے اندر ملدے، فرمایا کہ جیندے دل دے اندر رئی دے داݨے دے برابر ایمان ہے، اللہ اوکوں وی جنت ضرور گھن ویسی، جیڑھا سرسوں سرہیاں دا داݨا ہے چھوٹا۔ حتیٰ کہ ہک حدیث فرمایا کہ رئی دے داݨے کنے کم وی ایمان اگر موجود ہے۔ ہک حدیث ہے، اللہ تبارک و تعالیٰ حضور علیہ السلام کوں فرمیسن کہ ݙیکھو جیندے دل دے اندر تہاکوں ایمان نظرے، سارے کوں گھن ونڄو جنت دے اندر۔ حضور علیہ السلام جہنم وچوں سارے کوں جنت تے گھن ویسن، باقی کافر بچ ویسن۔ اللہ تبارک و تعالیٰ حضور علیہ الصلوٰۃ والسلام کوں فرمیسن، اڄݨ وی کجھ ایماندار جہنم دے اندر موجود ہن۔ یعنی سرہیاں دے داݨے کنے کم اگر ایمان موجود ہے، اللہ اوکوں وی جنت تے ضرور گھن ویسے۔ اے جتنا وی گناہ کیتی کھڑے، زنا کیتی کھڑے، قتل کیتی کھڑے، جو وی کیتی کھڑے، ہرحال ایمان دی دولت اڄݨ موجود ہے نا۔ پھانسی دے آرڈر تھی ویندن، ایکوں تختہ دار تے لٹکیندن، شیطان فوراً آ ویندا ہے۔ جیڑھا ایکوں اتنے بلندیاں کنوں تلے ذلیل کیتے سی، شیطان فوراً آ ویندے۔ آہدے، میݙے کول ہر قسم دی طاقت موجود ہے۔ میں تیں کنے ہک سوال کرینداں، اگر توں میݙا آکھیا من گھنیں، میں اتھاؤں تیکوں تختہ دار توں غائب کر ݙیساں، انہاں دی جرات کائنی تیکوں پھانسی ݙیوݨ دی۔ او بندہ پچھدے، آہدے کہ میں کیا کراں؟ او آہدے کہ میکوں سجدہ کر۔ شیطان آہدے، میکوں سجدہ کر چا، میں تیکوں اتھاؤں تختہ دار کنوں غائب کر گھنساں، تیکوں پھانسی کنا ݙیوݨ ݙیساں۔ آخری ایمان بچا کھڑا نا، اے ساری شیطان دی محنت ہی ایمان کوں ختم کرݨ واسطے ہئی۔ پہلے گناہ کیتے، گناہیں دی نحوست دی وجہ کنے اوکوں ہݨ اے سمجھ نہیں لڳدی کہ میں کیا کراں۔ موت دے ویلے گناہگار بندے دا ایمان انتہائی، انتہائی کمزور تھی ویندا ہے، اور اوکوں ہوں ویلے اوندا ایمان بچاوݨا بہت مشکل تھی ویندا ہے۔ امام غزالی رحمۃ اللہ علیہ، امام غزالی رحمۃ اللہ علیہ اپݨے بہت بڑے بزرگ اور اللہ والے عالم دین گزرن۔ بڑا علم ہا انہیں دے کول۔ جیڑھے ویلے موت the time ہے نا، شیطان انہیں قریب ہے۔ شیطان آکھیس، میکوں اللہ دے ہک ہووݨ دی دلیل پیش کر۔ امام غزالی رحمۃ اللہ علیہ دلیل ݙتے نے، ولا شیطان ہوں دلیل کوں بھن ݙتے۔ شیطان کول وݙا علم ہے، شیطان بڑا وݙا عالم ہے۔ ہیں واسطے آہدن کہ جیڑھے ویلے عالم پھٹ پوے نا، ولا او ڄٹیں کنوں اڳوں تے لنگھ ویندے۔ اللہ تعالیٰ آپاں ساریں دی اصلاح فرماوے۔ فرمایا کہ امام غزالی رحمۃ اللہ علیہ اللہ دے ہک ہووݨ دیاں 100 دلیلاں پیش کیتے نے، 100۔ شیطان انہیں 100 دلیلیں کوں بھنی کھڑے۔ امام غزالی رحمۃ اللہ علیہ فوراً ڄاݨ گھدے نے کہ اے شیطان ہے۔ امام غزالی ہکو جواب ݙتے نے، فوراً فرمائے نے کہ میں بغیر کہیں دلیل دے اللہ کوں ہک منینا، میں بغیر کہیں دلیل دے اللہ کوں ہک منینا۔ شیطان آکھے، ہݨ میݙی چال تیݙے اتے نہیں چل سڳدی۔ امام غزالی رحمۃ اللہ علیہ اپݨا ایمان بچا ڳئن۔ او تاں اتنا وݙے عالم دین ہن، جنہاں دے کول علم بے پناہ ہے، عمل بے پناہ ہے، انہاں دیاں عبادتاں بے پناہ ہن۔ ہوکوں وی شیطان چکر ݙتی کھڑے۔ تساں اساں کیا ہیسے؟ ہوکوں وی موت دے ویلے شیطان چکر ݙتی کھڑے، ایمان انہاں سلب کرݨ واسطے اتنا کوشش کیتی کھڑے، 100 دلیلاں جو ݙتی پن، او 100 دلیلاں بھنی کھڑے۔ امام غزالی رحمۃ اللہ علیہ کوں فوراً یاد آئی ہے، او آکھے، میں بغیر کہیں دلیل دے اللہ کوں منینا۔ تہاݙے اساݙا کیا حال تھیسے؟ میاں ہنے نیک اعمال دی طاقت ہوندی ہے، طاقت دی وجہ کنے اللہ تبارک و تعالیٰ ایمان اپݨا بچیسے۔ اللہ تعالیٰ آپاں ساریاں کوں نیک عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام جنت دے اندر موجود ہن۔ سجدہ تھی ڳئے، شیطان سجدہ کینسی کیتا، راندہ درگاہ تھی ڳئے، ختم تھی ڳئے۔ فرمایا کہ جنت دے اندر شیطان انہاں دے دل دے اندر خیال سٹیس۔ اللہ تبارک و تعالیٰ اے آدم تہاکوں وقتی طور واسطے ایں پھل کنے روکیا سی، ہݨ کھا گھنو، کوئی مسئلہ کنے۔ اے جیڑھے ویلے وی تساں اساں گناہ کریندے سے، اپݨے دل دے اندر خیال آمدے۔ یاد رکھو، جیڑھے ویلے وی غلط رستے دی طرف ساݙا خیال آوے، فٹ سمجھو کہ اے شیطان دا چکر ساݙے نال شروع تھیندا پئے۔ فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ وقتی طور واسطے تہاکوں روکیا نے، ہݨ تساں کھا سڳدے وے۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کنے بھل تھئی ہے۔ مختلف روایات ہن، کوئی آہدن انار دا داݨہ موجود ہا، لیکن واضح اور راجح قول گندم دا ہے۔ فرمایا کہ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام گندم دے چند داݨے کھادے نے چا، بھل ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ جنت چوں حضرت حوا کوں وی، حضرت آدم علیہ السلام کوں وی، ݙوہیں کوں جنت چوں ٻاہروں کڈھے نے۔ انہیں ݙوہیں کوں ٻاہروں کڈھݨ دا مقصد اصل دے اندر ایں دنیا دے نظام کوں چلاوݨا ہے۔ اگر حضرت آدم علیہ السلام، حضرت حوا علیہ السلام جنت دے وچوں ٻاہروں نہ نکلن ہا، اے دنیا دا نظام